عليكم ورحمة الله متتبعي قناة لنتعلم ونعلم. اليوم سوف نتعلم وإياكم قراءة حرف جديد وهو الحرف E أو la voyelle E. إذن كيف نقرأ الحرف E؟ Comment lire la voyelle E؟ لماذا voyelle؟ لأنه ينتمي لخانة الحروف المتحركة أو les voyelles. إذن لنتعلم وإياكم أكثر قراءة الحرف E. La voyelle E se prononce de trois manières différentes. بمعنى الحرف E ينطق بثلاث طرق مختلفة. أول حالة الحرف E ينطق E إذا كتب معزولا أي إذا كتب لوحده. فهنا مثلا الحرف E نقرأه أو ننطقه E. كذلك في بعض الحالات يقرأ الحرف E مثل الحرف A كمثال على ذلك femme. فهنا الحرف E قرئ A. وفي كثير من الأحيان الحرف E يكتب ولا يقرأ كما هو الحال عندما يأتي آخر الكلمة. فهنا j'associe la lettre B avec la voyelle E et j'obtiens la syllabe B. B comme biberon. بمعنى إذا اجتمع الحرف B مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع B مثل biberon. وهنا j'associe la lettre C avec la voyelle E et j'obtiens ce comme cerise. بمعنى إذا اجتمع الحرف المتحرك الصامت C مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع ce comme cerise. Les cerises sont des fruits délicieux. هنا j'associe la lettre D avec la voyelle E et j'obtiens de comme corde. بمعنى إذا اجتمع الحرف الصامت D بالحرف المتحرك E فإننا نقرأ المقطع de مثل corde هي حبل. enrouler une corde. هنا j'associe la lettre F avec la voyelle E et j'obtiens feu comme girafe. بمعنى إذا اجتمع الحرف F بالحرف المتحرك E فإننا نقرأ المقطع feu مثل girafe. Il a vu la girafe au zoo. هنا j'associe la lettre J avec la voyelle E et j'obtiens je comme jeton. بمعنى إذا اجتمع الحرف J مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع je مثل jeton. insérer un jeton. هنا j'associe la lettre K avec la voyelle E et j'obtiens que comme cac. بمعنى إذا اجتمع الحرف K مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع que مثل cac aux fruits. وهنا j'associe la lettre L avec la voyelle E et j'obtiens le comme casserole. بمعنى إذا اجتمع الحرف L مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع le مثل casserole.
une casserole en cuivre. Une casserole en cuivre. وهنا j'associe la lettre M avec la voyelle E et j'obtiens me. Me comme melon. melon بمعنى إذا اجتمع الحرف M مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع أو la syllabe me. Me comme melon. Melon. Manger du melon. Manger du melon. هنا j'associe la lettre N avec la voyelle E et j'obtiens ne. Ne comme banane. banane. بمعنى إذا اجتمع الحرف N مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع ن. ن مثل banane. banane. Éplucher une banane. Éplucher une banane. وهنا j'associe la lettre V avec la voyelle E et j'obtiens ve. ve comme locomotive. locomotive. بمعنى إذا اجتمع الحرف V مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع ve. ve مثل locomotive. locomotive. On n'a jamais vu un train sans locomotive. On n'a jamais vu un train sans locomotive. وهنا j'associe la lettre Z avec la voyelle E et j'obtiens ze. ze comme 11. 11 بمعنى إذا اجتمع الحرف Z مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع ze. ze مثل 11. 11 multiplié par 11. multiplié par 11. وهنا j'associe la lettre S avec la voyelle E et j'obtiens se. se comme semoule. semoule بمعنى إذا اجتمع الحرف S مع الحرف المتحرك E فإننا نقرأ المقطع أو la syllabe se. se مثل semoule. semoule. semoule de blé dur. semoule de blé dur. هنا j'associe la lettre S avec la voyelle E et j'obtiens ze. لماذا ze؟ بشرط نقرأ الحرف S مع E إلا إذا كان مسبوقا الحرف S ب A أو E أو I أو O يعني حرف متحرك آخر. يعني أن يكون الحرف S بين حرفين متحركين فإننا نقرأ المقطع Z كما في المثال هنا vase. فإننا نلاحظ أن S بين حرفين متحركين وهو الحرف A و E. لكن إذا لم يوجد الحرف المتحرك أمام الحرف S فإننا نقرأ المقطع S. إذن عندما نجد الحرف S مع الحرف E ومسبوقا بحرف متحرك آخر كما هو الحال هنا في هذا المثال فإننا نقرأه أو ننطقه زاد كما هو الحال في المثال الذي هو أمامنا. فنقرأ هنا vase. vase. mettre des fleurs dans un vase. mettre des fleurs dans un vase. إذن الحرف S عندما يأتي مع الحرف E ويكون مسبوقا بحرف متحرك آخر مثل A, O, U أو Y أو E أي حرف متحرك فإنه يقرأ زاد. يعني S بين حرفين متحركين يقرأ زاد كما لاحظنا في الدرس السابق للحرف S. وبهذا أكون قد أنهيت معكم درسي لليوم وأتمنى أن ألقاكم في درس قادم بحول الله ودمتم في رعاية الله.